الاكستروا هو البروبي ان شاء الله اللي راح يكون في متناول كل الشعب الجزائري ان شاء الله. رانا نعملوا بمجهودات جباره باش مينيميزيو لا مارج تاعنا ونخليو الشعب الجزائري يستفيد ان شاء الله. راح تكون ان شاء الله سياره بالنسبه للقام تاعها واحد ما يقدر كونكيرها. La semaine prochaine, Inch'Allah, on va commencer la commercialisation de la voiture. On est à 39 et le 41, Jalion. On va progresser encore, on va arriver où nous sommes, Inch'Allah, une garantie illimitée. Nous sommes, Inch'Allah, donc on a fait 6 ans et 150 000 km.